اتر کيوين، ڏکڻ کيوين، کيوين اوڀر اڄ. اسين دعا پيا ڪريون ته اهڙي ڪا موسم اچي ته ماڻهو اٿي پون، اوڀر کان، اتر کان، ڏکڻ کان، هي اڀاري ٿو نه ماڻهن کي ڪيئن اٿاري ٿو. مينهن وسندو، ٻيا ته مزا ٿيندا پر هي بکيا جيڪي ماڻهو انهن جي بک ته لهي نه گهٽ ۾ گهٽ انهن جي. پهرين وڏي برسات وسي پوء بس ماٺ ٿي. چي ته آئون سو سارنگ ساريان جو بکين لاء بک. لطيف سائين، ايڪ پيالو ٻه ڄڻا، عشق نه ڪري اڌ. عشق ۾ ڀائيواري ڀائيواري نه ٿيندي آهي. چي ايڪ پيالو ٻه ڄڻا، عشق نه ڪري اڌ، چي ايء تان شاعر سڌ ڪري جيئن قوال سين. هي شاعر ۽ قوال ٻئي گڏجو ويٺا دڪان جو کائن، چي اهو عشق ۾ ٿيندو ڪونهي ڪو. چي هڪ پيالو ٻه ڄڻا، پيئڻ ٿيو پليت. هر جڳهه اسان وارا بدڪار جيڪي اسان جا انقلابي چوڻ به شرم ٿو اچي پر انهن لاء ٿو چوي لطيف ته هڪ پيالو ٻه ڄڻا. بابا هر ڪنهن کي پنهنجو پيالو مليو آهي نه هر ڪو پنهنجي پيالي ۾ پيئي پيالي ۾ ڪيئن اڌو اڌ ٿيندو عشق ۾ به اڌو اڌ ٿيندو آهي چي هڪ پيالو ٻه ڄڻا چي پيئڻ ٿيو خليفو. خليفو ٻڌايو پر چڱو لطيف به اهي ڳالهيون ڪيون پر هي مٿيون لطيف جو هو پهريون جيڪو بيت پڙهيو ته ايڪ پيالو ٻه ڄڻا عشق نه ڪري اڌ اهي تان شاعر سڌ ڪري جيئن قوال ٿي ٻنهي کي رد ڪري ويو شاعر کي ۽ ڳائڻي کي ٻنهي کي ڇو ته هتي ٻئي حصو حصي پتي تي هلن هاڻي خليفو وري ڇا ٿو چئي. چلو هڪ پيالو ٻه ڄڻا پيئڻ ٿو پليت. چي ائين نه ڪجي ان کي جيئن ٿڪو منجهه مسيت. يار ان کان وڌيڪ گاريون گاريون ڪيئن ڏبيون آهن ڀلا. چي ائين نه ڪجي ان کي جيئن ٿڪو ٿڪو ڪونه ٿيندو آهي ها جيئن ٿڪو اٿلائي پيئي ٿڪو منجهه مسيت. چي ڇڏ ريزالي ريت نينهن نفاقي نه ٿئي. نينهن نفاقي نه ٿئي. ها. چي هڪ پيالو ٻه ڄڻا عشق نه پرچي، عشق اتي ڪونه پرچندو. چي ته مائن ڪيئن مياڻ ۾ ٻه تراريون تت ڪيئن ماپجون؟ چي مائن ڪيئن مياڻ ۾ ٻه تراريون تت، چي ايء پر آهي ات جت ناتو ناهه ڪو. جتي ڪو رشتو ئي ڪونهي ڪو. اتي اتي جتي ڀلي ائين پيا ڪريو پر اهو پر اها اتي پر آهي جتي ناتو نه آهي ڪو. جتي ڪو رشتو ئي ڪونهي ڪا اخلاقيات ئي ڪانهي ڪا جتي ڪا فضيلت ئي ڪانهي ڪا. چي هڪ پيالو ٻه ڄڻا ٽڪر ناتو نه آهي. چي اهو ناتو ئي ناهي، اهو رليشن ئي ڪونهي ڪو. چيائين، چي ٻن پئي سان ٻانهه جا سڀ ڪو سيراندي ٿي. اهو سڀ ڪو؟ چي ٻن پئي سا ٻانهه جا سڀ ڪو سيراندي ڪري. چي اها ٻانهه وڃي کڏ ۾ پوي جيڪي هر ڪو سيراندي ڪري. هي ڪمال آهي نه، چي هر ڪو سيراندي ڪري ٻانهه پئي سا ٻن. بلڪل ٻن. اسين ٻانهه مائن ٻائي ٻانهه سڏيندا آهيون نه. چي ته هر ڪو سيراندي ڪري ٻانهن پئي سا ٻن، چي ڪيئن سيراندي ڪن عاشق اوائي کي؟ چي ته هڪ پيالو ٻه ڄڻا ٽڪر جڳ جدا، جهيڙو ٿيندو. جڳ جدا. جهيڙو ٿيندو بابا هي منهنجو پيالو آهي ان ۾ ڪيئن ٿو اکيون وجهين تون ان ۾؟ ڀئي منهنجي ٿي ته هاڻي منهنجي آهي نه. پوء اڳي ڇا هو، توهان ڇا پئي ڪيو، اهو ڪو ڪلهه جي ڳالهه هئي. اڄ ته مون سان. پر منهنجي ٿي وئي ته هاڻي ڇڏيو ٿي. چي ٿئي تان نه حلال جي پيو شڪ شراب ۾. جيڪي شراب ۾ شڪ پئجي ويو هليو ته اهي حلال اهي شراب به حرام ٿي شراب به حرام ٿي ويو هليو. خليفي جو ڪلياڻ. چي ڪاري وڌو ڪال ويهه مٽ ۾ وتان. ڪاري، ڪارو نانگ. چي ڪاري وڌو ڪال، ويهه مٽ ۾ وتڙو، چي ته ڪوڙي قاسم ڪيترا ڪيڙا زهر زوال. ڪوڙي قاسم ڪيترا ڪيڙا زهر زوال، چي ڪوٺي ان ڪلال مئخاني ۾ ماريا. چي ڪاري، چي ڪارا، پيرا، ڪمرا، تن واسينگن ويا. ٻچا واسينگن جا. چيائين موکي سندي مٽ ۾ اچي پرڙ پيا. پرڙ. پرڙ، اي نانگن جا قسم آهن. چيائين موکيء سندي مٽ ۾ اچي پرڙ پيا جي قاسم ان ڪڪوهه ۾ گڏجي ويهه ويا. چيائين قاسم ان ڪڪوهه ۾ چيائين گڏجي ويهه ويا جي جن ڪڙا سر ڪيا پيتيون تن پياليون. چي سر ڏنائون سٽ ۾، جام پيتائون جان. سر ڏنائون سٽ ۾، جام پيتائون جال، چي قاسم ڪال ڪلال پياري پر ڪيا. چي سوريء مٿي سيجڙي، سيج سوريء تي، چي سوريء مٿي سيجڙي، اڏيء مٿي انگ. ڳالهه سٽ ته ڏسو ڪهڙي قهر جي سٽ آهي. سوريء مٿي سيجڙي، اڏيء مٿي انگ، چي ديڳي ڪڙهن دوڳڙا. دوڳ ٽڪر، چي ديڳي ڪڙهن دوڳڙا، چي منجهه ڪڙاهه ڪرنگ. چي قاسم قيصر رنگ، ويهه پيتائون وٽين، چي ڪوٺي جن ڪلال وڏا تالي تن جا. جي ڪوسي ڪوٺي جن ڪلال جڏهن ڪلال جي سر ڪري جي ڪوٺي جن ڪلال وڏا ٽالي تن جا چي وٽي پر وصال ترت پياري تن کي چي ڪوٺي ڪوهي جن کي معنيٰ عشق ته ڏسو نه چي جيڪي ڪوٺي پيو ان کي به ڪوهي پيو ڏي انهن کي چي ڪوٺي ڪوهي جن کي سڏي سڃي سور چي پيالا پنج تور پوڄ پياري تن کي. انهن کي پوڄ معنيٰ ڍؤ ڪرائي ٿو، ائين نه ڪو ذرڙو انهن کي پياري ٿو انهن کي ۽ هن جو سارنگ ٿو ٻڌ واري کلي پئي. چي ابر منجهه آثار اڄ پسجي مينهن جو. ابر منجهه آثار اڄ پسجي مينهن جو، سج پڙي ڪس ڪڪري. پڙو هڻندو آهي نه سج. چي سج پڙي ڪس ڪڪري. چي چو آيو چوڌان، چو آيو پيو لڳي، چي ته سنجهي لهندو سار اچي اڃاين جي، چي چوڏس چڙهي آيو سارنگ سوڀار. ڳالهه انقلاب جي پيو ڪري نه. چي چوڏس چڙهي آيو سارنگ سوڀارو، چي سنڌ سري هالار کي. سنڌ سري هالار، هالار ويو هو، هالار سنڌ جي حد هئي نه اها. چي سنڌ سري هالار کي، چي وس ڏنو وارو، چي ڀنو ڀٽارو، من مرادون پنيو، چي مور وسندي مينهن چڙهيا ڏونگر چوٽيء. مور وسندي مينهن چڙهيا ڏونگر چوٽيء، چي چج اڀي سارنگ سامهون، سارنگ جي سامهون، چي اڀي بيهي، اڀي سارنگ سامهون، ڪن نالون منجهان نينهن، گهوڙا گهوڙا رڙيون پيا ڪن، چي وريو وسل ڏينهن، مينهن ميڙيا سپرين، چي اتر کيوين، ڏکڻ کيوين، کيوين اوڀر اڄ. اسين دعا پيا ڪريون ته اهڙي ڪا موسم اچي ته ماڻهو اٿي پون، اوڀر کان، اتر کان، ڏکڻ کان، هي اڀاري ٿو نه ماڻهن کي ڪيئن اٿاري ٿو، چي اتر کيوين، ڏکڻ کيوين، کيوين اوڀر اڄ، چي ڏور ڏوهاڳا ڀڄ، ڏوهاڳا ڏکڻ، چي ڏور ڏوهاڳا معنيٰ گاهه، ڏوگاهه معنيٰ سڪي ويندو نه گاهه، پوء چئبو آهي ڏوگاهه ٿي ويو آهي، معنيٰ گاهه آهي ڪونه. چي ته ڏور ڏوگاهه ڀڄ جو مينهن مينهن مندائتا آيا. هاڻي مينهن مندائتا اچي ويا نه، هاڻي چي تون ڀڄ، هاڻي چي تون. چي پسي آگم اڄ ور وري تن ساريا. اصل رومانس آهي نه سڄو. مينهن وسندو آهي پوء پرديسي ياد ايندا آهن، پرديسن ڳوٺ ياد ايندو آهي. چي رٺي مينهن ورن سان، رٺي مينهن ورن سان. مٺي مينهن ورن سان سهسين ڪن سهڄ، چي روح رچنديون رڄ قاسم ڪجن پير سان، چي آئون سو سارنگ هي بيت ٻڌ، چي آئون سو سارنگ ساريان جو بکين لاء بک. مينهن وسندو ٻيا ته مزا ٿيندا پر هي بکيا جيڪي ماڻهو انهن جي بک ته لهي نه گهٽ ۾ گهٽ انهن جي. پهرين وڏي برسات وسي وئي پوء بس ماٺ ٿي. چي ته آئون سو سارنگ ساريان جو بکين لاء بک. چي آب پياري اڃڙي، ڏکين سڃي سک، چي مٿان دلين دک، وسڻ سڀيئي ميٽيا. اهو مينهن جڏهن وسي.